تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 703. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی و فریدون حافظی قطعاتی را در مایهٔ اصفهان می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 703 تک‌نوازان.